دیر کل ملایم په مخ لګیږي. نامی یک حیوان است، دره پالو، دره آبخور، دره علمو. ایزانو څرنګه چې ګورئ دا د ګوسفندي ولسوالۍ ده. دا د ګوسفندي ښکلی هوټل، تور فولډر، سپین فولډر، خاکستري فولډر. عزیزانو موږ د ګوسفندي ولسوالۍ شیخانو کلي کې یو، نو غواړو غوره معلومات د دې په هکله تاسو ته وړاندې کړو. دلته اوس راغلي یو ته په نامه د شاروال صاحب حاجي کریم خان وایي. نو دغه کور ده، موږ به اوس دروازه ټک ټک کړو، د دې به راوځي، له دې سره به یو مرکه لرو او تاسو ته به د دې ولسوالۍ په هکله د دې کلي په هکله معلومات وړاندې کوو. بیا به لاړ شو له دې ځایه د دې کلي بازار، د دې ولسوالۍ بازار خواته، او تاسو به د هغې ښکلی بازار هم وښیو. نو تر پایله موږ سره پاسئ او ترې خوند واخلئ. اخوندزاده صاحب یو ټک ټک خو به وکړو، وګورو چې شاروال صاحب راسي. سلام علیکم شاروال صاحب، خوب هستین؟ شما عافیت دارین؟ بخیر، زنده باشین. تشکر محترم، شما خوب هستین؟ بخیر باشین، زنده باشین. شاروال صاحب امروز آمدیم به قریه زیبای شما. اخوندزاده صاحب شما رو برای ما معرفی کردن، گفتن بیایم پیش شما درباره می قریه زیبا معلومات حاصل بکنیم. خب به نظرم شما جای را برای ما آماده کردین. حتما ان شاء الله اگر اجازه شما باشه داخل بریم. بخیر بین. عزیزان من تعقیب کنید. اخوندزاده صاحب عزیزانو څرنګه چې ګورئ ډېره ښکلې فضا ده. نو دغه لوی باغ ده د شاروال صاحب. دلته د میږو ځای لري، هغې جای شاټ به سمیع جان تاسو ته وښیي. نو دا هم لکه چې د پالونیا ونه ده او اوس به کینو دلته. ډېر یو ښکلی ځای جوړ کړی ده، دلته به کینو او یو بل سره به مرکه لرو. عزیزانو ډېره ښکلې فضا ده، شمال هم ډېر ښکلی ملایم په مخ لګیږي. نو لمر هم په اسمان ډېره ښکلې روښني اچولې ده، طبیعت هم ډېر ښکلی ده او شاروال صاحب د ما په څنګ کې ناست ده. نو له دې سره به مرکه لرو. شاروال صاحب امید که خوب و صحتمند باشین. سلامت باشین. اسم محمد کریم شریفی، شاروال سابق دوره جمهوریت. از همین قریه شیخان هستیم، از ولسوالی گوسفندی ولایت سرپل. بسیار خوش شدم از معرفی شما و خوش آمدین. بسیار زنده باشین. معرفی شما را ما در پیش دروازه هم برای بنده عزیز ما داشتیم. خوب شما هم خود معرفی کردین. شاروال صاحب یک سوال بسیار تخصصی. گوسفندی را چرا گوسفندی میگن؟ گوسفندی را به این خاطر گوسفندی میگن که در دوره حکومت ظاهرشاهی و جمهوریت داود خان در او عصر سنچارک عبارت از 4 ولسوالی فعلی که هست 4 ولسوالی است. یک سمتی اینا بلخاب میگفتن وجودا و امی بجز بلخاب 3 ولسوالی که فعلا وجود داره. این به 2 تقسیم بود که جویبار و گوسفندی. و جویبار که طرف فعلا سوزمقله و نصف از سنچارک فعلی هست و آل 2 ولسوالی شده و گوسفندی که نصف از سنچارک بود به معنای گوسفندداری هست که در این سمت همین گوسفندداری، رمه‌داری یا دامداری که گفته میشه اصطلاحاً دیگه به حدی بوده که 1 نفر تا 30,000 گوسفند مالکش بوده در این منطقه. در این منطقه هر قریه 4,000 و 5,000 و 6,000 و 10,000 گوسفند داشتن که گوسفندداری زیاد بوده و مالچرای زیاد داره. یکی طرف وصل است به ولسوالی زاری، کشندی و شولگره و او طرف هم به ولسوالی چمتال. خیلی مساحتش کلان است و ساحه مالچر زیاد داره، از او خاطر گوسفندی نام داشت. و بعدها که باز ولسوالی تشکیل شد، باز همین نامی که
برشان قبلا بود این نام استفاده کردن ولسوالی گوسفندی تعیین شد. بسیار خوب. شارول صاحب، یک چیز که بسیار برای من عجیب تمام میشه، مردم خود گوسفندی درباره گوسفندی چی فکر میکنن؟ چون اگر یک جای میرن از اینا سوال میکنن از کجا هستین، اینا میگن ما از گوسفندی هستیم. این نام خود چون همون نام قبلی بوده، همونطور یک نام سرشان مانده شده و بعدها چندین بار تصمیم گرفتن که همین نام تغییر بدن، چون نامی یک حیوان است و این برای یک ولسوالی یا مردم یک ولسوالی اگر اطلاق میشه خوش نیستن و خوب نمیگن، راضی نیستن و چندین بار که تصمیم گرفتن نتونستن تبدیل بکنن، به این خاطر که اتفاق نتونستن به سر یک نام دیگه. یگان کشمکش های خصوصا در دوره جمهوریت هم اونقدر دوره وحدت و اتفاق خوب نداشتن و تا فعلا هم همینطور یک موفق نشده. تصمیم دارن که این نام تغییر بدن به یک نام دیگه، یگان نام تاریخی، یگان نام خوبی که نیک باشه و بهتر باشه. حتما از این که خوب است. بسیار خوب. این تصمیم دارن ان شاء الله. شارول صاحب، ما که در اطراف گوسفندی گشتیم، از مردم بعضی چیزهای تاریخی را شنیدیم که در اینجا جای تاریخی هم در گوسفندی است و از اینجا بسیار چیزهای قدیمه برآمده. درباره یک کم صحبت داشته باشید. در ارتباط خو امی نشانه اولش است که گوسفندی حتما یک ولسوالی یا یک ساحه منطقه بسیار قدیمی هست و نشانه کلانش همیسته که به نام تپه قهقه، قلعه قهقه که یک تپه است به نام قلعه قهقه در اینجا مشهور است و در زمانهای ملوک طایفی اینجا حتما پادشاهی بوده که پادشاهی داشته و او به همیشه زندگی میکرده و آثار علایمش نشان میده که اینجا در او دوره ها یک دوره پیشرفته و یک منطقه مترقی حساب میشده و پادشاهی بوده و مردمش هم خیلی پیشرفت داشته و در قسمت دارایی ها و یا غنی بوده، دارایی زیاد داشته و آثار علائم نشان میده که با کوه ها هم که بریم کوه دره پاله و دره آبخور و دره علمه و یا با ساحات للم و ساحه آبی و للمیش آثار علائم زندگی قدیمی مردم دیده میشه و از جمله که یعنی گنجینه ها از قبیل ظروف و یا اسباب و آلات زندگی که از طلا و از چیزای نقره یا فلزات قیمتی دیده میشه که این مردم در اون وقت مترقی بوده، پیشرفته بوده و از لحاظ مالداری هم همچنان از لحاظ زراعتی هم پیشرفته بوده، خوب بوده. ولی بعدها به اثر تحولات های متکرر یا گوناگونی که پیش آمده خب باز عقب مانده شده رفتن. خب امروز به یک حالتی نسبتاً در افغانستان شاهد دوره های بسیار متعدد تاریخی بوده، از زمان حاکمیتی که تا حال مرزهای افغانستان معلوم نبود تا زمان که افغانستان مرز بوده، خصوصا جنگ های بسیار قدیمه، مثلا این طرف فارس بود و این طرف هند بود و این طرف بخارا بود. در قسمت دیگه ای که مثلا در دوره بعد از داود خان که دوره کمونیستی پیش آمد، در اون دوره گوسفندی باز آغازگر جهاد بود در این سمت و زیاد جنگ واقع شد که تا سالهای سال در مقابل دولتی او وقت جنگ کردن و واضح هسته که هر منطقه‌ای که جنگ طولانی شد و جنگ زیاد شد باعث عقب ماندگی میشه. و بعدها باز در زمان جمهوریت یا قبل از او هم در قسمت معارف یا مدارس خصوصی یا معارف مترقی که بود هم علاقمندی خوب داشتن و در باب زراعت هم علاقمندی داشتن که در همین قسمت معارف هم بسیار علما مدرسه های خصوصی بود که بسیار علمای جید و قوی در اینجا تیر شده و فعلا هم شکر هستن و از لحاظ مکاتب عصری هم که است بسیار مردم های تحصیل کرده در اینجا وجود داره که تا دوره های لیسانس و به صدها نفر یا بیشتر از او وجود داره و علاقمند به علم و دانش و زراعت و مالداری هستند. یعنی جوانان شما
در سطح تعلیماتی و تحصیلاتیشان بسیار بالاست. به نظرم پسر شما هم در کشور روسیه تحصیلات خود انجام داده. یکیش فرهاد نام داره که در کشور روسیه تحصیلات داره که ولی از ماستریش 1 سال مانده و یکیش دکتر است از کلانتر که در کابل مصروف وظیفه است. خدمت وطن و خدمت جامعه و ملت میکنه و ما در خدمت مردم یک عمر تیر کردیم ولی از بعد هم هستیم. ان شاء الله شما در خدمت مردم گوسفندی بودین و هستین. درباره طبیعت گوسفندی اگر همراه ما صحبت بکنین، چون بسیار طبیعت زیبا، بسیار هوای دلنشین، همینجا که ما ششتیم بسیار بوی زیبایی از اطراف میه. درباره اگر صحبت بکنین، گوسفندی خامخا یک ولسوالی زراعتی هست و زمینه همه قسمی که پیشتر گفتم زمینه مالداری و کوههای خوب دیدنی داره و سرسبز هست و آبش هم از 2 چشمه کلان و بعضی چشمه خرد آب نسبتاً داره که به منطقه کفایت میکنه، اگرچه کمبود داره ولی باز هم سبب سرسبزی و گرفتن حاصلات و زراعتیشان میشه. و از همه کده در زراعت بسیار زمینه مساعد است که در اینجا باید زراعت حمایت شود و در گذشته هم میبینیم که اینمی تحولات و دیگه باعث شد که در گذشته مردم حمایت از کدام جای نشده و عالی همین زمینه وجود داره که چون هوای خوب داره، اقلیم مناسب داره که نه بسیار سرد است نه بسیار گرم است، بسیار آب و هوای مناسب داره و آب وجود داره، خاک وجود داره، همه چیز سبز میکنه و اگر یک از طرف دولتی فعلی و مؤسساتی که کمک کننده هست اگر حمایت شوند، خامخا پیشرفت و ترقی در قسمت خصوصا زراعت و مالداری در اینجا بسیار مساعد است. بالکل. و شارول شب شما در بخش زراعت شما در اینجا چیز هم دارین؟ بنظرم دامداریم دارین. درباره دامداری خود اندک صحبت داشته باشین، چون خودتان گفتین ولسوالی گوسفندی به خاطر که چون دامداری بسیار زیاد است، باغداری در پهلویش هم مترقی است. درباره هم صحبت داشته باشین. خوش، چون باز هم تکرارا بگیم که نسبت آب و خاکی که در اینجا وجود داره، آب و هوای مناسب داره، همین باغ انگور هم در اینجا بسیار خوب مناسب هست و ضمناً هر چیزی را که کشت بکنیم اکثر بخشای زراعت در اینجا فعال شده و زنده بوده میتونه. یعنی ما شخصا در اینجا یک استخری که برای ذخیره آب درست کردیم و 2 چا و یک جای دیگه هم کمتر زمین داریم که در اونجا هم یک چا کنده ایم و همه قسم به اثر سولر و مایچه آب میکشیم و زراعت میکنیم. ولی چیزی که کمبود داره باز همو نبودی اتحادیه است و نبودن حمایت است که باز در پهلوی زراعت که است اینمی حاصلات که ما بگیریم حتما آب و علف دیگه بدون مالداری نمیشه. باز در حدود 30 تا گوسفند داریم دیگه چیزا فعلا نداریم. سابق گاو هم داشتیم. خب بازم دامداری است، چون اگر یک گوسفند باشه 100 گوسفند باشه دامداری است. که حاصل زراعت میگیریم خامخا علف سبز میکنیم، علفا ضایع نشه، یعنی علفا رو درو میکنیم مثلا در مالا میتیم یا میچرانیم. اینا حتما فایده خود داره که در روی قیمت 4000 تا 5000 خرید کردیم، شاید ولی 7000 8000 بخره 1-2 ماه پیش. همه قسم هر سال ما عادت داریم که بره و گوسفند میخریم، باز چاق شد میفروشیم. بالکل، من یک تجارت هم از دامداری خود. ولی دیگه اواید ما یک اما روزگار زندگی مو پیش برد. بالکل، تشکر از شما درباره معلومات شما. قدرمن اوریدونکو دا اوس مو کدلت جای مرکه نو تاسو ځینې شاټون دلته وګورئ د دامدارۍ نه، زراعت نه، او دغلته یې داسې یو ښکلی هاوس جوړ کړی ده چې د ځمکو ته اوبه ورکوي. بیا بل دې ځایه ځو بازار ته او تاسو ته له بازار هم معلومات وړاندې کوو. ډېره مننه.
قدرمنو لیدونکو موږ هم له دې ځایه ځو او حاجي صاحب سره به مې خدای پاماني ولرو. خب تشکر از آمدن شما و تشریف آوری شما، بسیار خوش شدیم، افتخار بخشیدین و تشکر از یوتیوب چینل شما که با ما وقت دادین و از طریق شما به همه زنده باشین. شنونده ها دیگه سلام احترام تقدیم میکنیم. تشکر. عزیزان تر پایله موږ سره پاتې شئ. عزیزانو څرنګه چې ګورئ دا د ګوسفندي ولسوالۍ ده، نو هلته لیکلي مقامي ولسوالۍ ګوسفندي، او دا یې سم چې تاسو ګورئ عزیزانو دا بازارک ده، بازارک د ګوسفندي. نو لاړ به سو بازار کې به لږ زره مرکې ولرو. څرنګه چې تاسو ویل بازار هم تاسو درښیو په لومړي پړاو کې هلته ټانګې ټیل ولیده، نو دا ټول په دې کلي کې شتون لري. نو خلک هم دلته ډېر بوخت دي خپل په کارونو باندې، رستورانت شته، درملتونونه شته، او دا د تیل ځای دی، دا ټول ګیلنونه دلته شته. نو دلته د پنجشنبې په ورځ دلته د دوی ډېر ګڼه ګوڼه زیاته، ځکه نورو کلونو هم دلته راځي او مواد د خوراک او هر څه چې دې ته اړتیا لري له دې ځای نه وړي. نو ویې ګورئ دا ښار هم تاسو ته یو ښکلې برنامه به هم دې نه ډک. شما که عرض شود اینا هم مغازه هایی که بعد از این طرف میره، بسید همون قلعه‌ای که میگن قلعه گل قعقع یا قعقع، قلعه تاریخی که در افغانستان در منطقه گوسفندی از همینه. این ارتفاعش ممکنه 100 70 80 بیشتر نیست. اون هم تپه بلندی که جاش داره حکومت میکردن اون زمان، از زیر خاکی‌های به وجود مثلا یا مثل طلا، نقره یا سفال یا مثلا چیزای دیگه اینجا میاد و بعد میان بیرون میکشن اینا رو. و این هم هتل مرکزی به اسم خلیفه گلبدینه و از اینجا همه بازار کل منطقه مشهوره، از اینجا میان غذا و اینا میگیرن. و اینا داخل چون که برید نوشته های من خیلی لوکس و اساسه، ازش میتونن دیدن بکنیم. حالا میریم پایین از مردم معرکه بگیریم. بالکل عزیزانو موږ دلته کده کیږو. عزیزانو دا موټل ده په ګوسفندي ولسوالۍ بازار کې، او دا هم چې تاسو ګورئ درملتون ده. اوس په یو جکسو د دې هوټل د پاس نه به هم تاسو ته ویډیو راوښیو، نو پاس نه به هم ډېر ښه ښکلی ښکاره سي. څرنګه چې تاسو ګورئ دغه یې منطقه ده. نو پاس دغه یې ښکلې منطقه ده عزیزانو، تاسو ګورئ. په دا اتاقو کې د ټول ناست دي. کم یو دغه بله و دا قلعه قعقع ده. هغه وخت ملکه د مثلا ښځې یا نجلۍ قدرتمند وه، هغه وخت دا قلعې تاسیسات ډېر زیر خاکګانې ډېر ګنجود دې لاندې دي، او مخکې قمانداني وه د جنګو په وخت کې. اوس همدغسې آثار باستاني کې دا هم ښاروالي ده او دا هم خو بازار ده، دا هم یګانه هوټل چې دلته لوکس ده هم دا ده. اوس ننوځو د دې نه بیا اوس به ننوځو دننه ته. اوس به دننه ته ننوځو عزیزانو، دلته لاس مینځو، دلته به لاس مینځو عزیزانو. دا وړکۍ نجلۍ او د لاس ومینځي. بفرمایید.
خواه هم زاسه بگی سایتا بشوی جانو دادنه نه موتل ده دیر کلای زای ده پاکی دی پاس که و خلق من دناستی کل ساعت کل دوری خوری دی غرمه که لری زای نرازی ده یه میاشت دو اول ولی چیز ایران راغلم ده نوشتگان ملی کردی کلی چیز خط بس دو میاشت تیر سلو بعد لگا لالو ایران ده لا اله الا الله محمد رسول ل ایران راغلو نورم پاریون لرو وقت نست ده بعد لگا لخیر سر آقا جورا نور بلی کل باندی بولی کو انشالله تک دیر که دا مهمانی چی دل دوری خوری بالکل بالکل نو دلتا خزینه و نارینه زایونه هم لري آقا لوج خانوادی دی ایران نه خبره بالکل او دام دي خپل خاتونه دي ځانو دا دې مهندس صاحب خطا دي دام خلف ګور بدین دي چختن ده السلام علیکم برادر خوب است جور بخیر خیر و خیرت است اسم چی است گلبدین نام خدا گلبدین صاحب امید هتل هستی بسیار خوب هتل بسیار لوکس جور کردی دیگه بعد جور شد زمین ولسوالی گوسفندی چطور مشتری ها خوبه شکر خوب است بد نیست از تمام خارجات در اینجا میان باز از اینجا میان طرف سنجارا که از ولایت میان از ولسوالی ها میان بسیار خوب بله آقا نباونیش آقا که خلف غلا دا مرتر همکار دا داخل مثلا دینا خبری بکیو سلام علیکم خوب است خلیفه خوب است جان جور بخیر خیر و خیرت است زنده باشین برای شما مردم خلیفه غلام میگن بله نه بنظرم شما هم یه کار میکنین بله از امرای صاحب اینجا کار میکنین نه دو تاشون با هم شریک هستین بسیار خوب چطور است ولی گوسفندی خوب است ماشاءالله از قبلا که حالا بهتر داشته بیروباره که مشتری ها زیاد است شکر الحمدلله خوب است اولین هتل شما جور کردین اینجا اولین هتل ما استادیم باز هتل دیگه جور بله شد بله ماشاءالله 15 ساله سابقه داره بسیار خوب بسیار جای زیبا هم از گوسفندی هوای بسیار خوبش داره نه هوای خوبم داره ماشاءالله از دیگه چیزا که او دادی ما هم کلاسی و مخ که چی مونږ په درس ویلې دا لمونږ یو کلاس بیرته وو او واش بزو آشپزخانه نم یو تصویر به وینځو بعد لګ بیا به معرکه ډیر نیاز الله د آشپزخانه ته حیزانو دلته کباب سیخیږي څنګه تاسو ګورئ خوب هستین بخیر باشین زنده باشین کباب سیخ کرده رسید آمده کمک چون شلوغ میشه یه کمک رفقا که مردم کم نیارن کباب گوسفندی کباب گوسفندی سی حیزان تاسو ګورئ خوب اختم شده باشه بالکل بیا سر قابلی و این طرف هم جای قابلی است مولم کار نگاه که مثل داشته که بمانه مولم گاهی داشته که این قابل پلو گوسفندی بالکل بسیار خوشمزه هم باشه دیگه بعد خوشمزه باشه روغن زغیر است دیگه بالکل عزیزانو دا و د ګوسفندي ښکلی هوټل نو تر پایه موږ سره پاسې موږ باندې دلته د ډوډۍ وخورو او د دې خوند به تاسو ته وښیو چې څنګه خوند ورکوي او د ګوسفندي بالکل او تاسو یې وړاندې کوو عزیزانو د ګوسفندي وریجې هم ډېرې خوندورې وریجې دي نو څرنګه چې تاسو ګورئ دا یې غوښه ده دلته ډېره ښکلی ملنګ هم اچولی ده ملنګ به تاسو جیټ کړو عزیزانو دا یې ملنګ او دلته هم دغه بامیه ده ډېر خوندور څنګه خوند کوي او همداسې نه دقیقا دا ملنګ ته وګور لکه زکویک دا پوخت د دیجی او مزار سره فرق پدې دا طبیعي دی هر څومره چې پورته ځي دا ډوډۍ او غذا او دا شراب طبیعي تر ده پدې چې شیمیایي پکې نشته دي بالکل سمې جانه څنګه یې څنګه ښه شکر وو شکر وې دا خلفه ګلبدین ډېر رفیقه ده دا پالا هم ډېر بله ټول پالا کې ګرځېدلی ده ښه پالک یې بسیار خوب لوتي هم ده خرابات هم ده بالکل عزیزانو موږ به دا ډوډۍ وخورو بیا به تاسو نور معلومات وړاندې کوو دکتر
جان بگیر. سلام خوش آمدین. خوش آمدین به شهر. خلف بمادگولی که دوستان خیلی. داخل داخل باش لا آقای ایرانی بخواهی چی؟ آقای آخوندزاده شما خوبی؟ کچالی پوسیده پیاز شلیده فلو مرداری کنین و از اقتصاد مردم خراب است بازارها خراب شده می
باورم اکثر بگیریم عکس عبر رو بگیریم عبر سنچاره واتقا هاشم احوال شما آتی یک صحبتی بکن خو یک سخنرانی کن اینا بچه های اینا رفقای من هم اینا همه جوان بچه ها خوبید؟ سلام خوب هستین؟ صبحتان بخیر بریم صبحانه نوشید جان حال با سنت رابطه بگیریم اگه صحبتون چه خیلی دیگه مونده
سلام آقای خوب است. پس میاد. 10 دقیقه پس. Yarın onu yazdık. زرد عکسimiz مالیات کنیش. بيجي نحكي ها. كفت اللوحة.
سخنرانی کوی ابو بکر چیزو عزیزانو څرنګه چې ګورئ دا منطقه د انګري ده او حلبي صادق ګډوډ نو تاسو مو د قصابۍ ځای هم وښوده. اوس به ځو مال بازار ته او تاسو به د مال بازار نه چې شی دلته پلورل کېږي معلومات درکړو. سلام علیکم حاجی صاحب. خوب هستین؟ عافیت دارین؟ بخیر؟ زنده باشین، بخیر باشین. امروز گوسفند آوردین در مال بازار؟ گوسفند آوردیم. چند تا گوسفند آوردین؟ تخمینا 30 تا باشه. راستی نامی چی است حاجی صاحب؟ اسدالربای. بسیار خوب. این گوسفندای چند ساله است؟ 2 ساله، 3 ساله، 4 ساله است. خب قیمت ها چند است؟ 7000 8000 8000 5000 5000 کدامش 5000 است؟ این میگه 5000 است. این گوسفند 4000 است. بله. او 4000 است؟ 4000 بله. این گوسفند 6000 خریدم یاردوره. خب یاردوره 8000 میخریدم. چه طرح؟ خب اون 7000 میخریدم. خرید یا میفروشی؟ میخرم جلو باست، میخرم میفروشم. خب هفت خرید باشه 7000 میفروشی؟ 7200. خب 7300 7300 بوزا چند است بوزا؟ بوزا 4000 4000 این قسم است. کدام 4000 است؟ این بود 4000 است، این بود 4000 است. این بود 3000 است. این بوزا 2300 است. خب زنده باشه ایسپ. ما گرده دوره کنیم ببینیم دیگه چی است. خب دیگه خدمت ما. بخیر باشه. تشکر. عزیزان بیا دوره وکړو.
خواه اینو لگاب دیم گرم نه شما صحیح باشین نه ما صحیح باشین کدام گوسفند میخوای حاجی؟ کدامه؟ تک نشان ام 6 دانشه؟ چندی گفتی؟ 5000 خود چندی میگی؟ 6000 خسر یک بای جور نامدین تالره؟ چه وقت جور خود آمدین؟ شاد جور بیاییم شاد جور بیاییم خب اول ناز نزاکت است باز اینا اگه دیگه جای خریدن من پیش ناراحت بشم باز اینا رفیق سابقه است نه؟ جور بیان سری 5500 5800 5700 ها؟ خاص آورو رو میدونستی رفتیم اجازه تان ایسه مک دوره دیم رفتم ایسه تشکر خیر باشه چند می شود؟ بای بیایی چیکار است؟ کی پرسون کنیم ما شما پرسون نام خدا اینا گوسفند سلام علیکم آقای صاحب. خوب است عافیت داری بخیر. نام چیست حاجی صاحب؟ سیف الدین. نام خدای تو گوسفندی داری که از این دور آدم ببینه دلش هوا میشه. چند کری قیمتشه؟ قیمتش 17000. 17000 17000 میارزم. 17000 میارزم. اینو چه وقت میشه نگاه کردی؟ یک 20 روز قضیه آدم نگاه نکنیم طول دم. 20 روز شده. 20 روز دیدی تو رساندی؟ نه بودم. چند خریده بودی خودت؟ 12 کلون. چند خریده بودی؟ 12 کلون کدام. خواه 12 کلون. ایزان طرف هم چې ګوري ډېره غوښه لري. رفتیم آقای صاحب تشکر. زنده باش. سلام علیکم. سلام علیکم. وطندار خوب است. جور است. بخیر. سلام. آقا حسین. نام خدای گواس خودت است؟ بله بله بله. چند است؟ چند کردی؟ اینا 42000 خریدم برادر. فروختم یک بنده خدا. یک 502 200 شنبه ایجا دادم 300 فایده کرده نمیگم. خود جلاب هستی؟ بله بله. روزانه چند تا میفروشی؟ چند تا میخری؟ همین فعلا امروز که میرا فروختم 300 فایده کردم دو نفریم. خب بسیار خوبش. یکم لاغر نیست گوسلت؟ یا سلام مردمای دایما علفدار نبودن دیگه. کمی تم یکم لاغر. لاغر سر است. نگاه نکردی؟ صحیح. نگاه کو کدام من علف و ازوق که کمتر خوش سال است. خوش سال است علف نیست. چیزی که نباشه گندم نشده. بالکل گپا خو است. بله. دیگه به خاطر همین دیگه. خیر معاملتون شد دیگه. بله معامله. شکر خدا که معامله شد. زنده باشید. تشکر. موفق باشید. بخیر باش. ایزان داشت گوری طول میگیدی و زیری هغه ټول فولډر دی سیا بگه چوبونه بگه قیافه چوبونه بگه دای نازه خدا هم میگم یار مددگارت باشه چرا بیارم؟ سگ داشت ما گفتم چوپانا خواه سگیش هست سگی هم خطرناک است مار نخوره نه انشالله هیچ گپ نیست خواه من یک پیش برم خیلی برو چشم سرخ هم بوده اونجا چی هست؟ اینجا سرای است اینجا جای مرکب است خواه او را میفروشه؟ بله نه مردم اطراف است از کوهستان است خواه جای ری موتر و موتورسیکل نیست در مرکب میان خب تمام یک دوره کنیم گپی خوب است زنده باشین خب شما خوب هستین آقای صاحب؟ بله
خوب هستین؟ فضل خدا جور هستین؟ بخیر باشین. از اون علی گوسفندی سین یا کدام جای دیگه؟ علی گوسفندی سین. چطور اوضاع گوسفندی؟ اوضاع گوسفندی مقصد. انگورا مقصد رسیده؟ انگورا رسیده؟ انگورا اكو خلاص شد دیگه. خلاص شد؟ خوب است ان شاء الله بعد نیست. زنده باشین. تشکر. با اجازه شما. زنده باشین. بخیر باشین. دی فولدر نه زو فولدر ته زو هغه سرای ده. هغه سرای د کوهستان نه چې راځي دلته غرنۍ سیم نه چې راسي دغه پارکینګ نه ده. زو اس پارکینګ هم خلکو ته ښیو. دا دوه سرای دي. بابا دیگه دست خیر باشه مردکر شما دیگه بخیر لیوانه و کلون بوده کلون بوده عزیزانو موږ هم له دې ځایه ووتلو نو زه تاسو ته یو ډېر ښکلی پارکینګ ښیو د فولډرو. نو سپین تور رنګارنګ فولډرونه دي. د ګوسفندي ولسوالۍ یا فولډرونه هم وګورئ. له غرنۍ سیمې نه چې هلته راځي هلته د خپل فولډرونه د دوی درهي او وړه موړه پیبارۍ بېرته وړي. نو لاړ به سو. دا یو پارکینګ د فولډرو ده. هاخوا بل پارکینګ د فولډرو ده چې تاسو یې در وښیو. دا پارکینگ. سلام علیکم آقای صاحب. خوب است جان جور بخیر. نام چیست آقای صاحب؟ کمال الدین است. بسیار خوب. اینجا پارکینگ چی است؟ اینجا گروه مرکب. پارکینگ های مرکب است. ما هم داخل بریم مرکبار نشان بدیم. ایزان داشت تو گوری داخلی. فولدر دی. لکسس کمی لکسس ده. او هغه لکسس ده. او غږ تاسو وینئ هغه لکسس ده. دا نور ټول فولډرونه دي. تور فولډر، سپین فولډر، خاکستري فولډر. نو څرنګه فولډر چې تاسو غواړئ دلته پیدا کیږي. دا فولډرونه چې له غرنۍ سیمې نه خلک راځي د خپل مال ته کوي دلته لږ لس افغانۍ له هر فولډر نه اخلي. ټول دا فولډرونه دي. ښه سمې جانه کم فولډر اخلي؟ کم فولډر اخلي؟ کم یې اخلي؟ کم یې اخلي؟ دا سپین فولډر. خوب است لالم؟ جان جور بخیر. خدمت چی است؟ محمد آقا. بخیر از کجا آمدی؟ قریه اوزونساخان. اوزونساخ کدام طرف است؟ طرف خوجانیان. خب طرف کوهستان؟ طرف کوهستان. خب اونجا البته راه صعب‌العبور است. بله. صعب‌العبور میفهمی چیست؟ سنگ منگ زیاد است. سنگ زیاد است. سنگ زیاد است موتر نمیره. آره. این خرم مشکل میاره. این خر تو چند خریدی؟ مرکب است. 13000. 13000. خوب است صاحب. جان جور بخیر. جان جور بخیر هستید؟ بخیر. به نام چی است صاحب؟ نام غیب الله. غیب الله یا عزیز اینجا می فولدرها رو خود نگاه میکنی دیگه؟ نه برادر پدر و بچه‌ها نگاه میکنم. من خودم اصلا نانو هستم. خب نانو هستی؟ یعنی کار خاله ببین. اینجا چی است؟ خب عزیزان دلته دا خورجین مرجین دلته دی
نو این خروج نگم نمیشه نه کنه دوزام زو تا میبره دیگه سرای بسم الله نو تا ډیر ښه ځای ده خاصه مې جان لاړ بسو زونو نو بازار مو ټول خلکو ته وښوده عزیزانو بازار تاسو ولیده هیله ده له دې بازار مو خوند اخیستی وي زموږ یوټیوب چینل سبسکرایب کړئ شیر کړئ لایک کړئ ښایسته کومنټونه ولیکئ او د دې فولډرو په اړه کومنټونه ولیکئ شاید تاسو هم یو دن دوه دن درلودله یا په شولګرې کې چمتال کې په ټول افغانستان کې بالکل نو تر پایله موږ سره پاتې سئ او له دې خوند واخلئ زو کوهستان یا غرنۍ سیمې ته او تاسو ته هم خوندور ویډیوګانې در وړاندې کوو تر څو تاسو هم ترې خوند واخلئ ډېره مننه